اڪبر فقير، ڪارونڀار، اثر رڙلي، هينئر اسلام ڪوٽ ويٺو آهي. ڪارونجهر جي سوڍن جي ۽ روپلي ڪولهي جي ڳالهه ٻڌائي ٿو. اهو ٿورو ذهن سان ٻڌجو. سائين هينئر حقيقت جو سوڍارو ۽ تروٽ رو آپس ۾ جنگ مقابلو ٿيو ڪلجي سوڍارو. جي. ته اهي ۾ روپو ڪولهي سوڍا ڀيڙو اڳتي پيو هلتو واري مڙي چاٽي چپاٽي ڪرتو ته هينئر دوبدرو مقابلو نه ٿيو. پڇي ڪي ڪي قاصد معنيٰ سياٽي ڪي ڪي ڏني تروٽ نه جي ڪوڙي هلي پئي جيڪڏهن ڪوڙي گرفتار ٿي جائي ته اوهان جو آپس ۾ مقابلو ٿي جائي. پڇي روپي ڪوڙي نه گرفتار ڪريو. روپي ڪوڙي نه گرفتار ڪري پڇڻ لڳا. ڪاڻو جھرري ڪونگري گهرا واڄين ڍول. راوتا ۾ ڪوڙي روپلو ٻوليو ونڪا ٻول، ڪاڻو جھرري ڪونگري گهرا واڄين ڍول، ڪوڙيا ۾ ڪوڙي روپلو ونڪا ٻوليو جو ٻول. پوء چئي ڪي هٿاڙي ڏيوا ڪيڌا انگڙي آئي واٽ، ڪيئن ته ڦاسي جو حڪم ناندو. ته ائين نه ڪين ته ڀئي تون سوڍارو ڏس ڏي ته نه آزاد ڪري ڇڏو ڪريان. تر وٽ پڇي ري روپلا، سوڍا واوڙي آج. توکي سوڍان تڻو منا نيمڪ چڪي ماري جاء پري لاکيڻي لاج ڪنه مانجي لکڻي لڄ او پري جاء جي ڪڏهن مون وٽ ڏس ڏي واه سائين واه واه سائين باقي نه جي مارين لاج مار مرضي جي توکي هٿاڙي ڏيوا ڪيڌا آنگڙيان ري واٽ ڦاسي تڻو حڪم اويو روپو ڪوڙي ٻوليو ساچ پر جڏهن ڪل جي سوڍي لاء خبر پئي ته ڀائي روپلو گرفتار ٿي گيو. اهو ٽيم آپري ٻيليانا ٻولائيندا آهن. ساٿيانا چون ته اڄ مرڻ جو ڏينهن اڄ دوبدو مقابلو آهي. بگه ڪل جي ٻولايا ٻيليان پاڇا م ڀر جو پير حال سان حفيظان اوپرا سوڍي گهٽيا ونڪا شير. اهڙو آپت ۾ مقابلو ٿيو. مقابلي ٿيڻ کان پڇون آخر روپين نه ته اوهان ڦاهي ڏئي ڇڏي ٿي. پر هينئر مقابلي ٿيڻ کان پتا تو نارڻ سنگهه ڪلجيرو. گلزيرو پتا نارائڻ سنگهه هتو او جي تروٽ جنگ ۾ يعني زيل ۾ هتو. جي. زيل ۾ هتو ته ايئن آپت ۾ مقابلو ٿئي ۽ زيل آن ٽوڙي سبورو آپري پتا نا ٻاهر ڪڍي ننگر شهر ۾ آڻي ڪچهري ڪريندو. تکي سوڍي گهتي آ ونڪا شيرا واڍا چوڪي آن ٿانا لاڳي گتي وير ڪهه ڪلي آن هاوي هلو ڪوٽ مڻ ڌر سوڍ سڏا من مور. هون پارٽا ڀان ڀڪار نڪيد توڙي فلنگان پتا نا ليج وڙيا ٽاٽ سنڀال وجهه اڀ پر ڀات بازار ۾ آء هنگاگڙدا عمل تهان گڙائي پيو پر مار ڌوٻا ڀري پائي هالو راجپوت ڏيو رڻ چوٽ ڪاڻو جهر انج سه واسل ڪوٽ مڃان آپري باپ نا آزاد ڪرائي ڪچهري ڪري. تمهارا ميڙا ات مدا اپنا ميڙا ات مدا سڄڻ پاڻ. واه سائين واه سائين واه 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 زبردست واه اڪبر فقير واه.